Yesterday we started and we finished this descent with section 4 in chapter 7, human genetics and the degrees. First, we have to make quick revision for this descent, then we will start our new chapter, chapter 8. Okay, we said that what are the pedigrees? What are pedigrees? Who remember? Okay, we said that there are different methods that can be used to study human being chromosomes, to study the chromosomes of a human genetics or human human chromosomes or human genetics. Who mean method? What are these methods? And the pedigree is one method of these that we can use. What is pedigree? What is a pedigree? Who remember? No one remembers? Yes, Lujain? It's like a diagram that shows us the genotypes and phenotypes of... Okay, mainly it's a chart that trace the genotype from phenotype. Ihna, we learned before about the Punnett square, and the Punnett square we said is... system we use to show the phenotype from genotype. صح؟ يعني انت by using the Punnett square you know the phenotype and the genotype. هلا البيدجري هي another method used to trace the genotype and the phenotype. And we said the geneticists usually use logic and they predict to know or to infer the genotype on a pedigree. فدائما البيدجري هي method used to trace the genome من الفينو. يعني البيرنت او الكابلز they go to the genetist, they show the فينو. واضح الفينو؟ فانت من الفينوتايب you infer the genotype. Alright يا لوجاي؟ اوكي اوكي. وقلنا انه في عندي انا some traits or some disorders are inherited من الجينز على الاوتوزومز وفي عندي some disorders inherited من الجينز اللي هم على السكس كروموسوم. Most of our traits are inherited من الجينز اللي على الاوتوزومز اللي هم من 1 ل 22 but still في عندي some genes are inherited من الاكس كروموسوم اللي هو جاي من السكس كروموسومز. اوكي الاكس كروموسوم اللي هو one of the six chromosomes. فأنا دائما don't forget في عندي two types of chromosomes. عندي autosome وعندي six chromosomes. الautosomes هم من 1 ل 22 والsix chromosomes هم بس XY. نتذكر كل كروموسوم عليه genes band. هدول الجينز اللي على الautosomes بنسميهم autosomal genes والجينز اللي على السix chromosomes بنسميهم six link genes. تمام؟ هلا الـ trait that you inherit من الأوتوزوم دائما بيكونوا كله أو يعني they extend it by using a dominant recessive pattern. أما six linked disorders they are different. أوكي؟ هلا زي ما قلنا هون مثلا بالـ ويدو بيك اللي هي الـ pointed الهير لاين لما يكون pointed بنسميها ويدو بيك هاي بتكون dominant. يعني your chromosomes should have one allele of dominant allele to show the phenotype. وهذه التريت ما بتكون على السكس لينك، لا بتكون على الاوتوزومز. يعني you get this trait from autosome. If you have one dominant allele of, on your autosome, you will get this trait اللي هي الويدو بيك. تمام؟ مس يس مس ممكن اقول لك شغله؟ يس بس اولا انا بكره بدي اقدم الامتحان لانه ما قدمته وانا مريض. اوكي. مس ثانيا مس انا بكاثر عندي جنادب. اوكي. مس الجيل السابع عندي طلع لونه اسود. ريلي؟ هو ايش اصلا الفيرست جنريشن؟ اخضر. والله مس هسه بقول لك اياه هسه طلع. طب اعملي لنا شو اسمه تصوير عندك البيرنت؟ عندي البيرنتس. طيب اعمل لنا للبيرنتس والبيرست جنريشن عملت فيرست جنريشن وسكند جنريشن؟
لا طعميته للفير اللي عندي عشان انا anyway, بكافئ يعني فعلا. شوف انت وهذا معناته شو بيعطيك. This is what gives you information انه في عندك ايش هذا ال موتيشن لانه yeah. بحكي انه كروس باي ذا جينز، لانه اصلا الكلر هذا غريب كثير ما عمري شفته. ممكن يكون ميوتيشن، ممكن يكون ريسيسيف اذا هذا السكند جينيريشن. ممكن يكون كروس باي ذا دي ان اي صح او كروموسوم بالضبط. الاليف ممكن يكون عندك انتراكشن بين ذا اليف ستار. مس هلا بعد الحصه ببعث لك صوره. اوكي ثانك يو محمد. اوكي اذا هون احنا وي سيد انه في عندي دائما حطوا في بالكم في تريت اي انهرت في تريت من الاوتوزوم اللي هم من 1 ل 22 كروموسوم، وفي عندي انا تريت زي امراض معينه اي انهرتد من الاكس كروموسوم بنسميهم 6 لينك جينيتك ديس اوردرز. الشيء المهم اللي لازم تعرفوه انه بالميل وبالفيميل لما انت يو انهرت اني تريت على الاوتوزوم، اي ونت تو رايت ات هير، when you inherit any autosomal autosomal trait. When you inherit autosomal traits يعني هذا trait على one of the autosomal genes from 1 to 22، the male will female could be carrier بهاي. ممكن يكون الميل عنده W capital W small، ممكن تكون الفيميل عندها W capital W small، هذا بالاوتوزومال trait. اما اوتوزومال يعني body cells، مش فاهمة عليك. اوتوزومال اللي هي body cells؟ لا مش body cells no. هذا basics، هذا احنا عم نحكي عن basics. ما انا عارف بس انا درستها امبارح كلها فاوتوزوم طلعت معي انها بودي سيل. لا مش هذا تعريف الاوتوزومال ابدا. هي الاوتوزومال يا محمد انتبهوا معي بس كثير، ركزوا منيح ركزوا منيح. الاوتوزومال هيهم شايفين هدول؟ هدول ايش؟ بدون الجندر دي. صح صح ذكرت هدول الاوتوزومال يا مس، هدول هيهم بدون الجندر اليلز صح؟ او بدون الجندر. هدول الاوتوزومال. انت في عندك تريت يا محمد، في تريت بتكون انت انهردم على الجين اللي هم على الاوتوزوم زي الهير كلر. لحظه شوي، زي الهير كلر، زي مثلا الاي كلر، هدول بتاخذهم انت على جين بالاوتوزوم، هدول الجين. وفي عندي انا زي الكلر بلايندنس، مرض عمى الالوان، وي انهرت ذس على ال 6 كروموسوم اللي هم الاكس كروموسوم. فاللي عم بحكيه انا هلا، اللي انا عم بحكيه هلا انه في فرق بين الانهريتيشن بالميل سواء اذا كان عندنا اوتوزومال او 6 لينكين. بالاوتوزومال تريت الميل والفيميل ممكن يكونوا كارير، ممكن ان يكون الميل عنده 1 كابيتال 1 سمول والفيميل عندها 1 كابيتال 1 سمول، ممكن يكونوا هوموزايجوس اثنين دوميننت، وممكن يكونوا هيتروزايج هوموزايجوس ريسيسيف ممكن. اما بال6 لينك جين انتبهوا شو بدي احكي، بال6 لينك جين انا الفيميل ممكن تكون كارير ولكن الميل كانت بي ا كارير. ليش؟ مين بيقول لي ليش بالسكسينج جينز الميل كانت بي اكاريا؟ مراد مس ليش اللي لا ذكر مراد مراد محمد لحظه مراد امس ايش سؤالك كان؟ لوجين هلا بتعرفه، فيش وقت اعيد، يلا لوجين. Because the male either has the phenotype or doesn't at all because it has one X chromosome. بالضبط. الفيميل احنا قلنا 6 لينك جينز بتكون على الاكس كروموسوم ما بتكون على الواي كروموسوم. الفيميل شي از اوريدي ميد اوف تو سكس كروموسومز. الفيميل اي فيميل عندها تو سكس كروموسوم. اذا كانت هاي الفيميل عندها واحد دوميننت وواحد ريسيسيف بتكون كارير صح؟ اذا كانوا التنين ريسيسيف بتكون شي هاز ذا فينوتايب اللي هي هيموفيليا مثلا،
our color plants and the plant contains recessive H small H small بتكون عندها phenotype. بتقدر تكون carrier بتقدر تكون عندها phenotype وبتقدر تكون doesn't have the phenotype اللي هو عندها XX both of them have dominant capital capital she doesn't have the phenotype and she is not a carrier homozygous dominant. أما المين ما بكون عنده إلا 1X و1Y وإحنا بنعرف إنه هدول السيكلينج جينز they exist only on the X ما بيطلعوا على الواي فالميل إذا كان عنده 1 recessive allele for hemophilia he will show the phenotype ما بيقدر الميل يكون carrier لأنه ما في عنده another chromosome to have another allele dominant to hide it يا إما dominant يا إما recessive إذا كان recessive واحد معناته he have the phenotype مريض إذا كان عنده XY وعنده على X كان dominant معناته he doesn't show the phenotype يعني هو normal ما بيكون carrier بس بنفع أسألك سؤال؟ تفضل بس هلا هو ممكن ياخذ الاكس اللي ما عليها المرض المو حامله للمرض. لا ممكن ياخذ اذا ما اخذ اخذ اتش الاكس اللي عليها الدوميننت قليل معناته اخذ بدون مرض معناته مش مريض اذا اخذ الاكسيس بكون اخذ المريض لا يعني ما في عندي انا مين كارير حامل يا اما بالسكس لينك جين ديس اوردر يا اما مريض يا اما لا One recessive allele is enough to show the phenotype بالميل لأنه ما في عندي قليل تاني يغطيه هلا بالفيميل لا لازم يكونوا تنتين recessive to show the phenotype لأنه لو عندي واحد dominant رح يغطي الريسيسيف بالميل he has only one X فعلى one X إذا كان one recessive allele معناته he has the phenotype عنده المرض عنده color blindness أو عنده الهيموفيليا إذا كان أخذ القليل اللي هو dominant معناته he doesn't show the phenotype فالفكرة اللي هي بدي احكي اياها الريزلت المين ايديا انه بال الديس اوردرز او التريت ذات انهيريتد على الاوتوزومال جين او على الاوتوزوم الميل والفيميل كود بي كارير اما بالسيكلينج جين الميل يا اما هاف فينوتايب يا اما دزنت هاف ا فينوتايب هي الميل كانت بي ا كارير بالسيكلينج جين مفهوم؟ واضح؟ Yes. Any question, guys? No, no. في حدا عنده سؤال؟ عبد العزيز, you got it? Yes, Miss Ayar. واضحة عبد العزيز؟ كان تذكر امبارح شو عندك confusion بهاي الشغلة. Yes, yes, Miss Mee, for me. تمام؟ Okay. يلا, لجعين, you have any question? No, Miss, everything clear. محمد رفع ايدك محمد لا لا بس عشان بدي اذا بدي اجاوب مس يس تفضل عبد الرحمن مس انا ما فهمت ال شو اسمه الرسمه الدايجرام البيديجري قصدك ليتر ايوه هلا حنحكي عنها هلا رح نعملها كمان مره ريفيجن اوكي بس احنا okay. We have to start with the new lesson today كمان يا شباب والصبايا we have to start رح ارجع انا I will review it quickly okay yeah so we still have time هلا احنا قلنا هذه احنا قلنا انه most of our traits that we inherit بتكون complex traits اغلبها اللي هي الاي كلر والستم كلر بكون عندي interactions يا بكون عندي interactions between the genes يا بكون في عندي اللي هو الكودومينانت يا بيكون عندي البوليجينيك جينز بس ما ننسى انه الاساس هي الدوميننت ريسيسيف فلما ندرس احنا وان سنجل جين ويل هيلب اس تو يعني هي البيسك لا الجينيتكس هي البيسك اند ات هيلب اس تو اندرستاند هاو وي انهيريت ذيس تريت اوكي فهم they use البيديجري تو ستدي وان تريت جين اوكي او جين تريت اوف وان جين هذه البيديجري عبارة عن تشارت يا عبد الرحمن هذه it represents two parts أول part هي الميل اللي هي بتكون square والفيميل اللي هي circle الميل لحظة يا مس ألو لا الميل والفيميل في line between them رغم تعرف البارت بس أنا مش سامعك
The first part is أنا كل سامع ولا بس عبد الرحمن مستمع؟ نعم سمعتك أنا. عندك عبد الرحمن سمعني؟ طيب هلا عندي الميل والفيميل هنا. قلنا السكوير ريبريزنت ذا ميل والسيركل ريبريزنت ذا فيميل. إذا كان شيدد معناته هي هاف ذا فينوتايب، وإذا أن شيدد هي دزنت هاف ذا فينوتايب. تمام؟ تمام اوكي. هلا اللاين بتوين ذيم شوز ويتش ميل ميت تو ويتش فيميل. And the outcoming line show the children of these two couples. تمام هذا واضح؟ يس. تمام. هلا أول واحدة البيديجري هذه بتفرجيك الأوتوزومال جين. الأوتوزومال جينز بيختلفوا عن السكسلينج جينز. الأوتوزومال جينز إحنا قلنا ممكن يكون الميل كارير، ممكن تكون الفيميل كارير، صح؟ Yes. تمام. It may become a female carrier and male carrier. والميل ممكن يكون carrier، صح؟ أنا بالأوتوزومال جين عندك أنت بهاي البيدجري بروحوا أنا عندي التو كابل بروح الميل والفيميل. هون عم we are studying here اللي هي W قصدها بالويدو بيك. عارف شو الويدو بيك يا عبد الرحمن؟ ويدو بيك؟ يس. هاي. أوكي؟ هاي هي الويدو بيك. راحوا هدول التنين تشي ذا يشوف بالبيدجري هذا الاخصائي اللي هو عالم الوراثه بيعمل معهم مقابله يعمل معهم بيدجري. ليش؟ بده يشوف التشانسز للتشيلدرن او ال شو بسموهم الاحفاد انه ايش الجينوتايب تبعهم من الفينوتايب تبع الام والاب. بده يعرف شو الجينوتايب. اوكي فهمت عبد الرحمن؟ يا عبد الرحمن خليك معي يا مس بليز جاوبني بسرعه. معك يا نايا مس معك خليك معي لما اسالك. اذا البيدجري عندي احنا وي يوز ات تو انفر الجينوتايب من الفينوتايب. ايش الفينوتايب تبع الميل هون؟ بسرعه عبد الرحمن شو الفينوتايب؟ عنده ويدو بيك ولا ما عنده؟ ايه عنده عنده؟ لا سنة شمس ركز معي. فيميل الميل عم بسأل. لا الميل ما عنده. ركز معي الميل ما عنده الفيميل عنده. إذا الميل ما عنده أكيد شو راح يكون الجينوتايب؟ Can I know it؟ عبد العزيز يس مس الجينوتايب راح يكون dominant recessive. واحد dominant واحد recessive. لما يكون ما عنده بيكون واحد dominant واحد recessive. لما يكون إيه ما عنده؟ يا جماعة يا حبايبي إحنا قلنا الويدو بيك هي dominant trait، يعني لازم يكون في عندي بالقليلة one dominant allele. جاوب ناس. dominant dominant يعني. عبد العزيز أنا عم بقول لك الميل شو شايفه أنت شيدد ولا unshaded الميل؟ شيدد شيدد ابيض لونه. لا not shaded not shaded unshaded. اذا unshaded معناته لحظه شوي عبد العزيز خليك معي. اذا unshaded معناته عبد العزيز هي هاز ذا ويدو بيك ولا ما في عنده ويدو بيك؟ ما في. اذا unshaded يعني هي ما doesn't have the phenotype. اذا ما في عنده شو الجينوتايب معناته حيكون؟ حيكون recessive. تو recessive لانه اذا عنده ويدو بيك لازم يكون عنده بالقليله 1 دومينانت. بما انه ما عنده قدرت اعرف على السريع انه هذا ما عنده ويدو بيك معناته تو ريسيسيف ما عنده دومينانت قليل. تمام عبد العزيز واضح؟ يس تدين. هلا هاي الفيميل شي از شيدد يعني شي هاز ذا ويدو بيك ولا شي دازنت هاف؟ She has a widow peak. She has. Can I know exactly what is the genotype? You can know, I think yes, because there's one dominant and one recessive. So either it's going to be one dominant, one recessive, or one one dominant, one recessive, or two dominant. Yeah, exactly.
يعني أنا لسه مش متأكدة. أنا عرفت ال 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 father كان أكيد أكيد too recessive allele, بس the mother, طب هي she has the retopic, طب ممكن تكون one dominant one recessive one أو two dominant. عبد الرحمن فاهم لهون؟ ومس من وين بتجيب الثانية dominant؟ مو في بس one dominant على الأم؟ كيف يعني كيف من جاب من وين جاب؟ مش فاهم السؤال. في only one dominant عند الأم. She only has one dominant. كيف هون قصدك؟ هون؟ بس أنا هون كيف عرفنا؟ هذا هون after he make the prediction he infer إنه هيك الأم. كيف عرفنا إنه هيك الأم؟ ما كان عارف هو. يعني كان عندنا question mark هون إحنا. هل الأم هيك أو هيك؟ هو حاطط لك الريزلت الجواب. بس كيف عرفت إنه هيك؟ من children. من الأولاد. من الأولاد. برافو. يعني طبيعته. مس عبد الرحمن. مس تمام. خليك معي عبد الرحمن. هلا how did they هون السؤال يا سديد. كيف عرفنا إن الأم one dominant one recessive؟ إحنا أول شيء بالبداية بنقول ما نعرف. في I'm not sure. Maybe she has one dominant one recessive يعني heterozygous أو عندها homozygous dominant. كيف عرفنا من الأولاد؟ سألهم how many children do you have؟ عندنا 3 اللي هم 4 و 5 و 6. طيب do they have the trait؟ قالوا لهم والله number 4 اللي هي female عندها وفي عندي كمان female she doesn't have the phenotype she doesn't show the phenotype والmale he has the phenotype. طيب how did they know إنه الmale الfemale heterozygous؟ لأنه واحدة من الفيميل هلا اجوا لفور قالوا طب ممكن تكون برضه تو دومينانت قليل ممكن تكون وان دومينانت وان ريسيسيف لسه مو عارفين. الولد نفس الشيء لأنه ممكن يكون أخذ هذا مع هذا أو هذا مع هذا لسه احنا مو عارفين. بس من هاي البنت اللي هي الفيميل الفيميل بما إنها ما عندها فينوتايب she doesn't show the phenotype she doesn't have the with the peak. إذن يا عبد العزيز شو الجينوتايب تبع هاي البنت بأنها she is not shaded؟ عبد العزيز شو الجينوتايب لهاي البنت اللي هي number 5؟ إياد إياد يلا إياد. مس both of them recessive. Both of them recessive معناته إيش يا إياد هذا الحكي؟ What that mean? مس both of them are recessive so it's male. It's male? Yes. هذا مين مس؟ يا مس لا هذا فيميل. هذا فيميل. احنا عم بقول لي بما انها هي ما عندها الويدو بيك معناته عندها تو ريسيسيف أليل صح؟ صح. معناته بما انها تو ريسيسيف أليل يعني اكيد اخذت واحدة من الام واخذت الريسيسيف الثاني من وين؟ من الاب. فاكيد الام عندها واحد ريسيسيف. مس لحظة شوي إياد فاهم؟ مس معي فاهم؟ فاهم كيف عرفنا؟ فاهم أكيد يعني فاهم إحنا عرفنا من يس عبد الرحمن do you understand؟ say yes yes miss I do understand yes محمد any question؟ miss I sent you the picture if you can open it. طيب later محمد هلا خلينا نركز بهاي. مراد any question؟ لا مس كنت بدي اجاوب. تمام محمد any question؟ no مس اوكي. اذا انتبهوا معي احنا عرفنا انه الام ما كنا عارفين انه الام دبليو كابيتال دبليو سمول ممكن تكون هيك وممكن تكون هيك. من الاولاد في واحدة من الاولاد كانت بنت a female she doesn't have the trait ما عندها ويدو بيك معناته أكيد هاي الجيرل عندها تو ريسيسيف. طب وين إجوا هدول التو ريسيسيف؟ أكيد واحد من المذر وواحد من الفاذر معناته الأم أكيد عندها ريسيسيف قليل معناته مستحيل تكون تو دوميننت معناته الأم عندها وان دوميننت وان ريسيسيف. واضح؟ عندي كويستشن عبد الرحمن فهمته؟ مساء أمس عبد الرحمن مراد عندك سؤال؟ اللي ما عنده سؤال ينزل ايده بليز. طيب هلا هذا بال لحظه اي ونت تو اريز ذس
make it more clear. هذا يمن في ال اللي هو الأوتوزومال. أوكي الأوتوزومال جين. هلا السكسنج جين بس الفرق الوحيد إنه أنا عندي الفيميل ممكن تكون كارير أما الميل يا إما has the phenotype يا إما doesn't have the phenotype. هلا أغلب السكس لينك ديسوردر بنشوفهم بنشوف فيهم البيل more affected. ليش؟ لأنه دائما الميلز عندهم one recessive allele show the phenotype. فدائما بتشوف في ديجري أنت فيها ميل أكثر have the phenotype عندهم المرض معناته يعني بيكون على الأغلب هذا السكس لينك ديسوردر. لأنه الفيميلز ما بيورجوا ليه أغلبهم لأنه بيكون عندي many of the females بيكونوا carriers. الكاريير ما بيفرجوا المرض دي have the gene اللي هو recessive allele but they don't show the phenotype. أما الميلز لو عنده one recessive allele they will show the phenotype. فالفرق بين ال six link disorder pedigree والautosomal pedigree إنه بتلاقي أنت بتشوف بالautosomal عدد الميلز والفيميلز الانفكتد تقريبا نفس الشيء نفس النسبة. أما في السكسينج جينز بنلاقي الميلز أكثر more males have a disorder. Do you understand? Any yes, question? Miss. تمام. وقلنا الميثود الثاني هو الكاريوتايب وقلنا الكاريوتايب هو بيعملوا staining للسيلز وبيشوفوا باند على الكروموسوم وهذا الكاريوتايب يعطيك picture للكروموسوم and help to detect some problems. أحيانا يفرجيني الكاريوتايب changes in the chromosome. عادة الطبيعي يكون عندي 46. في عندي disorders زي Down syndrome بيكون عنده زيادة واحد بال 21 chromosome زي هون هذا normal. لو عديناها من 46 chromosome هذا normal كاريوتايب. هذا بهاي الحالة لا عند 18 هون شايفين الكروموسوم 18. كروموسوم 18 عندي ثلاثة كروموسوم هذا مش طبيعي. هذا بنسميه trisomy 18 عنده خلل وراثي. في داون سيندروم بيكون عنده 21 كروموسوم 21 بيكون عنده ثلاثه كمان واحد هون بيكون عنده زياده هذا مش طبيعي هذا خلل وراثي. اذا الكاريوتايب will show you if there is extra chromosome have يعني exist there وبفرجيني اذا في عندي deletion شايفين هذا الكروموسوم مقصوم منه هذا معناته في defect يعني some traits are not there ففي عندي deletion of part of the chromosome or loss. تمام؟ هدول هم yes. that help you to study the chromosomes or the genes of the human اللي هم the pedigree والكاريوتايب. وفي عندي كمان project نسميه genome project عم بيعملوه هلا العلماء عشان يدرس كل الجينات بالهيومن بس لساته تحت الدراسه يعني جربوا فيه سموه جينوم بروجكت هذا عم بدرس كل الجينات بس لسه it needs more to use يعني to be more usable لسه يعني تحت الدراسه. اوكي any question على هذا الدرس guys no. are you all الداون سندروم يكون عندهم نعم محمد Yes, Mr. Understand. عبد العزيز عندك سؤال؟ يا مس بالكروموسوم 18 داون سيندروم بكون عندهم 3 ولا 21؟ لا داون سيندروم حبيبي شوف هلا نوع المرض الداون سيندروم بيكون في خلل في كروموسوم 21 بيكون عنده 3 بدل 2 اما 18 مرض 21 مش ب 18 لحظة شوي عبد العزيز 18 إذا كان في خلل بكروموسوم نمبر 18 عندك ثلاثة منه هذا مش داون سيندروم هذا مرض ثاني بسموه متلازمة ثانية يعني هي متلازمات هاي متلازمة داون هاي متلازمة 18 مرض ثاني عرفت؟ اها تمام عرفت كيف؟ اوكي في ناس بيكون عندهم يا عبد العزيز مثلا بدل اكس واي لا بيكون عندهم اكس واي واي ال 6 كروموسوم بدل ما يكونوا 2 بيكونوا 3 هذا بيعمل خلل برضه ب بالجنس تبع ال ال الاورجانيزم او اللي هو الميل بيعمل فيه خلل في جنسه في الجندر تبعه لا هو اكثر ذكوره زياده عنده بيكون عرفت كيف بس هذا ما له حل يعني
لا لا ما له حل لا اوكي لما يكون خلل وراثي ما تقدر تغير انت موجود هذا الخلل في كل الدي ان اي في كل السيلز في الجسم اذا كان الدي ان اي موجود خلل فيه بعدد الكروموسومات هاي في وان سيل معناته كلهم نفس الشيء ما بقدر اغير بالجينات انا يس محمد Miss, can you open the WhatsApp so my friends can see the pictures I sent you? لا مش هلا محمد انا هلا I have to start the new lesson حبيبي okay it's 8 minutes like sorry Miss it's 8 minutes we can start a new lesson ايش بدك اورجيهم الصورة يعني yes خليها لبكرة محمد because I have to start with the new lesson معلش خلينا okay. لبكرة اوكي هلا اور نيو لسن لازم نعمل انتدكشن فور اور نيو لسن اور نيو لسن يا شباب والصبايا اللي هو احنا وي ستارتد ويز تشابتر 8 اي ويل شو يو ذا بيج فيرست تشابتر 8 از توكينج اباوت كل التشابتر بيحكي هو اسم التشابتر فروم دي ان اي تو بروتين فروم دي ان اي تو بروتين هذا التشابتر كله بحكي كيف بلش DNA وهذا DNA make the protein وهذا البروتين اللي هو express your trait express the function express any information that your body needs يعني DNA قلنا هو الكنترولر هو المتحكم الرئيسي في السل فكيف ببدأ من DNA وهذا DNA بيصير many processes to make the protein اللي هو the protein اللي هو responsible to make your function to give you your traits in the first section of this chapter we want first to know how the DNA is identified as a genetic material احنا بنعرف انه احنا we are made of cells جوا cells عندي DNA عندي protein عندي enzyme كيف ال DNA هو was identified عرف بأنه هو المادة الوراثية اللي genetic material كيف عرفنا إنه DNA مش البروتين مثلاً هو المادة اللي بتحمل صفات الوراثية مش أنا عندي cells فيها many organelles وفيها many molecules مظبوط ال cells تاعتنا مش فيها many organelles شباب ايش فيها اورجانيز السل؟ السل فيها ايش فيها سل اورجانيز؟ اعطوني ايش الاورجانيز اللي عندنا اياهم بالسل؟ النيوكلياي والنيوكلياي ايش كمان؟ ميتوكوندريا عندي ميتوكوندريا وعندي سيتوبلازم وعندي رايبوسومز وعندي جولجي ابارات رايبوسومز يس وعندي برافو وعندي انزيمز عندي وعندي سيتوبلازم عندي كثير اشياء بالسل كيف عرفوا انه الدي ان اي هي الجينيتك ماتيريال كيف عرفوا انه الدي ان اي هي الماتيريال ذات هاف يور تريت كيف طبعا هذا بس هابن امونج ماني ساينتست اول ساينتست هو كان اسمه جريفيث هذا جريفيث هو ذا وان هو ايدنتيفاي الدي ان اي اول واحد اكتشف الدي ان اي هو كان اسمه جريفيث ليتس لوك ات ذس فيديو انا ناخذ لوك and see what happens with the Griffith and how he identified the genetic material. I want to share it with you just a minute, guys. Ms. Ushas, my scientist. Griffith. Line of the history of genetics. So far, we've covered the important milestones up to this point. Yes, we've taken a look at the work of Gregor Mendel, followed by the work of Sutton and Boveri. This was the chromosomal theory of inheritance. Later, it was Thomas Hunt Morgan who put forth his work on the common fruit fly and achieved another milestone. Now comes the next one. After Morgan gave an experimental evidence of the fact that genes for the traits are present on the chromosomes,
The scientific world then got together to find out what exactly makes up these genes and chromosomes. In other words, the chemical nature of this genetic material is what everyone was curious to know about. In the same era, a British bacteriologist was busy handling his pneumococcal strains. They are nothing but the bacteria named Streptococcus pneumoniae, which are the causative agents of pneumococcal infections. Griffith found out that there is some factor that helps transform one bacterial type into the other. Let's have a look at this remarkable experiment. To begin with, Mendel, he doesn't tell us about the chromosomes. ما قلنا مندل عن الكروموسومات. بس مندل give us the key coordinates وقلنا إنه في عندي أنا traits are inherited in patterns of dominant recessive pattern. في عندي traits عملها بسمها inheritation. بس لسه ما كان عارف مندل عن الكروموسومات. وإجا بعده مورغان ومورغان قال أحيانا بيكون في عندي أنا genes بيكونوا inherited link genes they are inherited together تمام؟ بس مو عارفين هم لسه إيش هاي الماتيريال. After the after the studying of these scientists إجا عندي واحد اسمه Griffith. Griffith he was studying a type of bacteria اسمها pneumonia. هاي النمونيا كان في منها two strains يعني كان في منها صنفين. في واحد pathogenic بمرت وفي واحد non pathogenic مش بضر يعني واحد harmful وواحد harmless تمام؟ إذا كان يعمل دراسة هذا اللي هو Griffith على two types of bacteria واحد نفس النوع اللي هو نيمونيا بس في منهم صنفين. One of them is harmful بيعمل مرض pathogenic وفي واحد منهم We need to get introduced to the two types of pneumococcal strains. This one is a smooth strain denoted as the S strain, and this one is a rough strain denoted as the R strain. تمام. كان عندي two strains في صنفين من هاي النيومونيا البكتيريا. The smooth كانت الجدار تبعها smooth وفي واحدة rough كانت ال smooth هي الباثوجينيك هاي اللي بتمرض. والرف ما كانت harmless ما بتعمل أمراض. What happened? Why are they named so? This smooth strain, as we can see, has a smooth outer surface. It's the capsule around the cell wall which protects it from various threats. The presence of this capsule makes the strain virulent or strongly infectious, to be precise. Virulent يعني the absence of such a smooth coat makes the strain a virulent or non-infectious, to be precise. Now you may ask, why is the R strain a virulent? It's the absence of the capsule which makes it susceptible to the mouse with the S strain, which is that mouse. هذا الماوس عمل له انجكشن بالسترين اللي هي الريد اللي هي السموث. شو صار في الماوس؟ الماوس ضاي كده. جاب واحدة سترين من الرف سترين اللي هي نون انفكشس and injected in the mouse والماوس stay alive. فعرف انه